سب توں پہلے میں ناچیز ملک افضل شہزادہ صاحب دوستاں کوں سلام، ریکارڈنگ ملک اسٹوڈیو چوٹی زرین، اور ساݙے پیارے محسن دوست، اساݙی سرائیکی دھرتی دا ماݨ اور سرائیکی کلام دے خوبصورت لکھاری اساݙے کنے موجود ہن، اور تساں دوستاں دے حکم مطابق اور اے مشاعرہ پیش کریندے پئے ہیں۔ اساں دعوت ݙتی ہے جناب عمران عاصی صاحب کوں، تالیاں دی گونج نال اساݙے پیارے محسن دوست عمران عاصی۔ میکوں لڳدے پاڳل تھی ویساں، تیݙا ورد زبان توں ویندا نئیں۔ تیݙی مونجھ دے ہتھ اچ آ ڳئی ہاں، توں ݙس تاں سہی توں کیویں ہئیں۔ کوئی اپݨا نئیں سب دشمن ہن، توں ݙس ہاں کیکوں ݙیواں دھئیں۔ عمران عاصی جݙاں مر پوواں، اللہ واسطے لاش دا تھیویں سئیں۔ نئیں سمجھ آندی میکوں کیا تھی ڳئے، اوندا پیار بھلینداں نئیں بھلدا۔ اوندے پیار دے لکھے لفظیں دے خط روز سڑینداں نئیں بھلدا۔ میݙا کیا لڳدے میکوں یار آہدے، میݙا کیا لڳدے میکوں یاد آندے، سو سوچ سچینداں نئیں بھلدا۔ عمران عاصی میکوں یار آہدے، اونکوں غیر سݙینداں نئیں بھلدا۔ تیکوں ݙیکھݨ میݙی عادت ہے، تیکوں ݙیکھݨ میݙی عادت ہے، مجبوری من منہ ݙیکھݨ ݙے۔ تیݙا منہ ݙیکھاں روح خوش تھیندے، توں میݙا چن منہ ݙیکھݨ ݙے۔ اساں بھولے ہیں توں سیاݨا ہئیں، نہ بھولے بھن منہ ݙیکھݨ ݙے۔ مصروف ہیویں عمران عاصی، بس لحظہ کھن منہ ݙیکھݨ ݙے۔ در در تے رولݨ پئے ڳئی ہئیں، تیݙا وس چلدے تیکوں کیا آکھوں۔ ساہ آندے تاں ساہ ول ویندے، ساہ کتھ ولدے تیکوں کیا آکھوں۔ ساکوں رولݨ وچ تیݙے شوقیں دا وݙا روح رلدے تیکوں کیا آکھوں۔ عمران عاصی ساݙے سینے وچ پیا ݙکھ پلدے تیکوں کیا آکھوں۔ توں میݙا ہئیں میں تیݙی ہاں، میکوں تہوں کائنات دا غم کائنی۔ میݙے ذمے تیݙی پوجا ہے، ایہو کم ہے ٻیا کوئی کم کائنی۔ تیکوں کیا آکھاں تیکوں پتہ ہے، میݙا تیں بن کوئی ہمدم کائنی۔ میکوں یار بݨا عمران عاصی، ہیں ڳالھ دی یار شرم کائنی۔ ݙکھ جتنے ہن تیݙی زندگی وچ، میݙے ناویں لا میں مل گھنداں۔ ہر ݙکھ دی قیمت بھر ݙیساں، ݙکھ ڳݨ سݨوا میں مل گھنداں۔ ݙکھ جتنے ڈھیر مہانگے ہن، میݙے نال مکا میں مل گھنداں۔ عمران عاصی توں خوشیاں کر، او ݙکھ ݙکھلا میں مل گھنداں۔ نہ لوک کھلا کجھ سوچ تاں سہی، نہ لوک کھلا کجھ سوچ تاں سہی، میݙا یار ہیویں تیݙی یار ہیمی۔ میݙے ساہ ساہ وچ رنگ رنگ دے وچ اعتبار ہیویں تیݙی یار ہیمی۔ میݙے ݙکھ سکھ دا توں مالک ہئیں، غمخوار ہیویں تیݙی یار ہیمی۔ عمران عاصی دل آکھ ݙتے، میݙا یار ہیویں تیݙی یار ہیمی۔